هاي نرادها وهاي تمناها، بنت الشيخ لابن الشيخ جبناها، هاي نرادها وهاي تمناها، بنت الشيخ لابن الشيخ جبناها، هاي نرادها وهاي تمناها، بنت الشيخ لابن الشيخ جبناها. ألف الصلاة والسلام عليك يا حبيب الله محمد.